بھئی السلام علیکم۔ ساڈا چینل دیکھ رہے ہو جی یوٹیوب، ٹھیک ہے، کے شے؟ یوٹیوب۔ تے اساں منیندے ہیں تساں ٹھیک ہوسو، الحمدللہ اسیں ٹھیک ہیں۔ اساں تہاکوں دعا کریندے ہیں، ٹھیک ہے۔ ساری گلاں چھڈ، پہلے پٹھے کھا لا، فیر توں پتہ نہیں کتھے چل جانا یار۔ سارے ایتھے کھا، ایتھے رکھ۔ اے میتھری ہے، میتھری، محسوس نہ کرائے، ٹھیک ہے۔ چوکھراں دا کھانا بھئی جمشید مینوں کھویندے، ٹھیک ہے۔ تے اللہ دا شکر ہے۔ تے اے جیہڑے بندے آہدے ودن نا جی اساں کنک چیسوں، او ٹائم آسی تے ڈسیسوں۔ اساں کنک چیسوں تے او ٹائم آسی تے ڈسیسوں۔ کون کہندے آ؟ اے پچھلے آہدے نا، اساں بچے گن کے تے اسیں تہانوں ڈسیسوں۔ ٹھیک ہے، اے غلط خیال ہے۔ تے باقاعدہ کنک شنک نہیں چاہیدی۔ ٹھیک ہے، ساڈے نکے نکے بچے ہن، ہن بچے وی سمنی کھاندن، سدھی پچھائے تاں۔ او روٹی ہووے تاں اساں کھاؤں۔ ماشاءاللہ، اج تک میکوں کوئی بندہ موجود کر کے دکھاوے بھئی میں کہیں دے کول کش منگن گیا ہاں۔ ہاں، توں میرے کول لوک آون دے، کیونکہ آہدن بھئی راجہ صاحب، ہک 20 روپے تے ڈے، پیندے کول پن تے اٹھ گھوڑا گھن، گل بڑی ودی ساڈی اوہا۔ ٹھیک ہے، باقاعدہ الحمدللہ اے بھئی جمشید کھڑا تے اس بندے کول پچھو پئی کدے راجہ تے اچھا، کدے منگن آیا استاد؟ ہاں جی۔ میں کداں آیا؟ روز ہی تاں آیا ہوندا یار۔ یار، مجھ کو کی پتہ، تیرے کول تاں میں نہیں آندا۔ او بیا کہنے کول، ہن کی کرن آیا میں؟ تے ہن تاں میں تروکڑا دو والا ہے۔ حقیقت ہے بس۔ تے باقی جیہڑا ہے نا، اے میں کول ڈردا ہے، اے کیوں ڈردا ہے؟ اے کیمرہ مین ہے، اے میری اجازت بغیر اے چل ہی نہیں سکدا، ایہدی جان ہی نہیں۔ ٹھیک ہے، تے باقاعدہ اساں دعا کرے نے، ساڈے حق وچ دعا کرائے جی۔ میں اصل ہن کچے چوں آیا سندھ دریا توں، ٹھیک ہے، تے انشاءاللہ ہن تاں اوہدے کھل مشکری اساں لئی رہسوں، ہک ڈرامہ بنڑیسوں، اوندے چ ساکوں لائک ضرور کرے، کیونکہ اساں غریب بندے ہیں، تہاڈے طرفوں پتہ نہیں ساکوں اللہ تعالیٰ اتھوں ڈوڑا دیندا ہووے، ٹھیک ہے۔ تے اساں تہاڈے حق وچ دعا منگدے کہ اللہ تعالیٰ ہر مومن مسلمان کوں ڈھگ دیوے، اللہ تعالیٰ جیہڑے ہسپتالاں چ پئن، اللہ تعالیٰ انہاں کوں شفا دیوے، جیہڑے ایں دنیا توں ٹر گئن، اللہ تعالیٰ انہاں کوں جنت وچ عطا فرماوے۔ ٹھیک ہے، اساں دعا کریندے ہیں، باقاعدہ ساڈے حق وچ دعا کرے، جیہڑے سفری لوک ہن شودے، اللہ تعالیٰ انہاں کوں سفر محفوظ وچ ہی آرام۔ ٹھیک ہے، السلام علیکم، قسمت ہوئی تاں وت ملسوں، ساڈے بھرا ابال۔